فائنلی جناب، ماشاءاللہ، تکنے سو جیڑی پلیٹ ہے، انیس سکواڈ جو چینل ناں ہے نا، لگی گیا وا، تے کیہ لگنا وا؟ ماشاءاللہ۔ تساں جیڑی شادی کری رہے ہو، پاکستان نوں کری رہے ہو یا انگلینڈ توں؟ یہ شادی کدوں کری رہے ہو؟ ذرا انگیجمنٹ ہوئی ہے، انگیجمنٹ ہوئی ہے کوئی؟ انگیجمنٹ ہوئی ہے۔ Familiar, get familiar. So if you don't know by now, then you should probably get familiar. Get familiar. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر، تہاڑے نال پر۔ معزز ویورز، تساں تکی رہے ہو یوٹیوب چینل انیس سکواڈ اور میں چوہدری انیس۔ اس ٹائم میں موجود ہاں پلاکا، ٹھیک ہے، سروس اسٹیشن موجود ہاں اور نعمان بھائی اتھا موٹر سائیکل ادھر تھوانے واسطے اور ساڑا جیڑا موٹر سائیکل ہے نا، او کھلتے آ ہے۔ ماشاءاللہ، ٹھیک ہے۔ شہزادہ۔ جی، جی۔ شہزادہ کشمیر۔ تھمبنیل تکی تساں اندازہ لائی گھندا ہوسی، پہلے بھی ایک باری میں اناؤنسمنٹ کیتی سی کہ نعمان بھائی نی آئی گئی ہے شادی، اور ماشاءاللہ، کیا دسنا چاہسو اور؟ کیا دسنا چاہنے ہیں؟ منگنی نے بارے بھی دسنا چاہو۔ می یقین ہی نہیں اچھنا۔ کون یقین اچھنا؟ می یقین ہی نہیں اچھنا۔ نہ، یقین کیا نہیں اچھنا تساں؟ پتہ نہیں کیا ہو گیا۔ بھائی، ایکسائٹمنٹ نی وجہ تو یقین ہی نہیں اچھنا بھائی ہوراں کہ ماڑی شادی بالکل نزدیک آئی چکی ہے۔ کیا خیال ہے؟ بہت جلد انہاں نی جناب شادی ہے، نکاح ہوسی۔ اور انشاءاللہ اے تاں خیر اپنی آڈینس کی دسن جلے بھی اناؤنس کرسن۔ کیا خیال ہے؟ انشاءاللہ میں دساں، ضرور دساں۔ باقی اج جناب اپنا بائیک جلنا میں کل اساں توایا ہے اور جڑا اپلائیڈ فاسٹ پچھے اس نا رنگ سی لہی گیا۔ ٹھیک ہے۔ اج پلیٹ۔ اج کیا لکھنا سی؟ انیس سکواڈ یوٹیوب ہے۔ تو اساں آرڈر دئی تے ایسا پینا پرائی بیا سی نے نا۔ بالکل، بالکل۔ دو دن کل دتا سی نا؟ ہاں، پرسوں۔ کل۔ پرسوں دتا سی نا۔ کل دن وقفہ سی، اج اسیں ملی جاسی انشاءاللہ۔ اے سارے جناب بھیناں بھراواں نے سمجھی کہ موٹر سائیکل لگی گئے۔ انیس سکواڈ چینل نال ہاساں، چینل تساں ساریاں نا ہے، ذرا تساں واچ کرنے ہو۔ انشاءاللہ پتہ نہیں کشمیر نے کہڑے کہڑے کونے تک جاسی۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ اج خیر تیار ہوسی نے، اے پروٹیکٹر وغیرہ، او جڑی ہونی ہے ایک شیٹ، او سارا کو لواساں انشاءاللہ۔ اور باقی ویسے کہ انیس بھائی، اگر گل کیتی جائے نا، اے بائیک ولاگراں پر سوٹ کرنا، کیا نہیں ہو تساں؟ اساں مطلب ولاگ وغیرہ بنانے ہیں نا، اساں کی یہ سوٹ کرنا ہے۔ اچھا، ہونڈا نہیں صحیح؟ ہونڈا بھی ہے صحیح، لیکن او بھی اچھا ہے، لیکن اے زیادہ سوٹ کرنا ہے ولاگراں واسطے خاص کر، بہترین موٹر سائیکل ہے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ باقی اس نی لک ہے جڑی لک ہے اپنی، ہاں۔ اگر اس نے اوپر ہیلمٹ لگیا ہوا ہے، گو پرو لگیا ہوا ہے، تو پھر زیادہ ماحول بنا لے، بندہ آگے پیچھے جائے نا، یہ گل ہے۔ پتہ لگے کوئی بندہ ولاگر آیا ہے۔ بالکل، ایک دو جناب مین جڑے کوسچن ہونے سن نا، اکثر ماڑی آڈینس می کالاں کرنی سی کہ نعمان نی شادی آئی گئی اچانک اتنی جلدی کیاں؟ ایک دو جڑے کوسچن میں لازمی نہ کرساں اگے جلی ولاگ نے، کیونکہ ہن ہی سارا کچھ دسی اڑیا میں، ہاں، پھر او سسپینس نہیں رہنا۔ لیکن بہت جلد انہاں نی شادی اچھنے آلی ہے، انشاءاللہ ایک دو سوال کرساں۔ دوسرا ڈڈیال، فرسٹ آف آل اس نا تھوڑا بہت جڑا کم ہے او کرانا ہے، مزید انشاءاللہ گلاں باتاں ہوسن۔ جڑے بھیناں بھرا بزرگ ساڑے چینل پر نہیں ہو، انہاں کی ریکویسٹ ہے کہ ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کری کنو تو شروع کرنے ہیں اج نی انٹرسٹنگ ویڈیو۔ موٹر سائیکل دس تو آنے تھا۔ کون گیا وا؟ میں نا فریش ہوئی گیا۔ زبردست جی، زبردست، ماشاءاللہ۔ کتنی دیر لگی ہے؟ اے کوئی لگی آدھا گھنٹہ لگی۔ میں آیا سا نا ہفتہ ڈیڑھ پہلے، جی۔ تے ادھروں ہوئی تے گیا نا، بند سی۔ ہے کھلیا سی اے سروس اسٹیشن۔ دروازہ ہی کھلیا سی، تساں آئے کونی سو ہمیشہ کہہ تک۔ ماشاءاللہ، موسم سا تکنے سو، موسم بارے ہے، میں اپڈیٹ تک کونی دتی۔ موسم تقریباً صاف ہی ہے، لیکن جسی آنے نا حبس تھوڑی آیا اور گرمی جسی اساں آنے کافی ہے، ٹھیک ہے۔ صبح نے ٹائم خیر اتنی کونی ہونی، ہن بھی تقریباً ٹائم ہویا نے 10 نا، ٹھیک ہے، 10 ہوئے، لیکن پھر بھی جے آخاں نا بہت زیادہ گرمی ہے یا بہت زیادہ موسم صحیح ہے، او گل کونی۔ تقریباً اس ٹائم درمیانہ آیا، 11، 12 بجے جیڑا تھوڑی گرمی محسوس ہوسی اور پھر بلے بلے جیڑا نا موسم ٹھیک ہونا جاسی 4، 5 بجے تو بعد۔ تو جی جناب، اس ٹائم پہنچے ہیں ڈڈیال بازار اچ، ٹھیک ہے۔ آٹو ڈیکوریشن نی دکان تکنے پے سو، موٹر سائیکل ساڑا آیا دیا اور باقی اس نا کچھ کم مینز کچھ پیپر وغیرہ لوانے سن کہ پروٹیکٹ ہوئی سی۔ دوا نمبر ہے، اس نے بھی لوانے سن اور یہ ٹینکی سو تکنے ہو، لیکن اس نے لگسی ٹائم کافی زیادہ ہے، گھٹ تو گھٹ 2 گھنٹے۔ تو میں جڑا نمبر پلیٹ ہے نا، وہ ہن بنسی۔ تو باقی جڑے نکے موٹے نے، انجنا جڑا پیپر وغیرہ ہونا، مارکیٹ سے آنے ہیں، ٹھیک ہے، وہ ہن تیار ہونے پے۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ زبردست۔ می دسو کتنا ٹائم لگسی کوئی تیار ہونے ہو؟ اے تیار ہونے آ لگی جاسی کوئی 15، 20 منٹ۔ مار کے؟ مار کے۔ جڑی پلیٹ ہے، جڑی آرڈر دئی گئے ساں؟ اس نا آدھا گھنٹہ لگسی۔ لگسی؟ 30 منٹاں نا کم ہے۔ بجلی نا اصل مسئلہ ہے نا، بجلی نا تھوڑا مسئلہ بجلی کھلی کونی اصلی۔ تکنے ہن کتنی دیر لگنی ہے؟ نعمان صاحب تے آرام سکون نال بیٹھے ہوئے نا۔ جی، جی۔ تے باقی آرام نال اساں وی بہنے آں، نال موٹر سائیکل تکنے آں، نال انہاں ورک تکنے آں کہ کتنی دیر لگنی ہے۔ نہ کری کوئی مسئلہ۔ جناب والا انجنا پر جڑے مارکے او لگی رہے نے اور میں آیا کہ یہ جڑا کلر ہے انجنا سیم ہی ہوئی جا۔ کہنے بہتر ہے ہی۔ بالکل، اے بہترین ہے، پروٹیکشن پیپر ہے جی۔ ٹھیک ہے۔ پروٹیکٹ کرنا انجن۔ نالے اے ہور کوئی ہونا نا کلر بھیڑا لگا ہے۔ بھیڑا لگا ہے۔ یہ سیم ہی ہے نا، پتہ نہیں لگنا اتنا۔ غور کری کوئی تکے نا، تے پتہ لگنا۔ اس نا ایک تو ہے نا انجن پروٹیکٹ رہسی، تے باقی جو پیر وغیرہ لگنے نا، سکریچ نہیں لگنے گے۔ رنگ اس نا ٹھیک رہسی۔ ٹھیک ہے، یہ تقریباً پورا سیٹ ہے۔ یہ لوانے ہیں، اس کے بعد نال نال ساڑی جیڑی نمبر پلیٹ ہے، نمبر پلیٹ تساں آخی سکنے ہو، پچھے حنیف سکواڈ اس نے لکھیا، انشاءاللہ بنی رہے تے میں اسے چیک کرانا کہ کیا جی اس نی لک ہے، وہ لگسی اتھے۔ ٹھیک ہے، اس نے بعد یہ بھی پیپر اساں لوانا ہے، تو پھر انشاءاللہ جلنا میں۔ کہنے جا گرم بہوں ہے موٹر سائیکل۔ انجن سرکار بہت گرم ہے، تساں بہت دبائی رہنا۔ اصل چ یہ نواں ہے نا، انتظار کرنا۔ گرمی بہوں کرنا ہے موٹر سائیکل، رننگ ہونی پئی ہے نہیں اس میں۔ انتظار ہن کرنا پیسی نا، ٹھنڈا ہونے نا اس نا۔ انجن گرم ہے اس واقعی۔ اوئے ہوئے۔ ہتھ نہیں لگنا پیا، باقی جچر میں سوئی نہ دسی نا۔ ٹھیک ہے، لوکیشن اپنی دکان ذرا دسو نا، کیڑی جگہ موجود ہے؟ لوکیشن سر نیئر ڈاکخانہ، بالکل بٹ سموسیاں نے سامنے۔ ٹھیک، ٹھیک۔ پار تکنے دسو، بٹ سموسہ شاپ، ٹھیک ہے۔ اور یہ جناب قریشی آٹو ڈیکوریشن دکان ہے، تے یقین کرو کہ ہر ورائٹی، ہر شے اتھوں لبسی، گڈیاں تو گھنی موٹر سائیکلاں دیاں، ٹھیک ہے، ڈیکوریشن ہر چیز۔ تے میں سارا دسی ہونا وا، اور اس سائیڈ تکنے دسو۔ اسے مین مقصد کونی دسیا موٹر سائیکل تیار کرنے نا، اصلی چ براتاں پر کھڑنا موٹر سائیکل ہی ہے۔ کیا خیال ہے؟ یہ براتاں پر ہی ہے جس موٹر سائیکل۔ بالکل۔ ظاہری گل ہے، جے کیمرہ مین بندہ ہوسی، وہ براتے تو اگے اگے ہونا۔ نہ، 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 یہ بھائی نہیں، یہ گل نہیں۔ یہ نہیں، تساں آیا مین مقصد ہے کہ شادی پر استعمال ہوسی، ٹھیک ہے، براتاں پر ہوسی۔ براتاں کا مطلب ہے گڈیاں برات میں پیچھے ہوسن، تساں نہ، نہ، موٹر سائیکل اگے اگے ہوسی۔ گڈیاں والی گل ٹھیک ہے، نہیں۔ کہ رکی رکی تے مہاراجہ نی گڈی سا نہ کھڑنے۔ ہاں، اس طرح پر بھیج دے۔ اے تساں دسو نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ڈن ہو گیا، ٹھیک ہے۔ ڈن ہو گیا۔ نہ، اے کھڑنا پیا سا۔ ڈن ہو گیا۔ اے سارے پوچھنے۔ جانے کہ نہیں جو ساں واپسی پر؟ نہ، نہ، واپسی پر نہیں، جانے پھر واپس بھی کرنی پڑنی۔ ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ ٹھیک ہے۔ تساں حاضر، تساں حاضر صاحب۔ بس ٹھیک ہے، اے اتنے بندے تکنے تے بالا مکی نہ جو۔ نہیں، نہیں، نہیں۔ مذاق کرنا اصلی چ تے ہے، باقی دیر تو کافی ہوئی ہے کہنے۔ یہ ٹائم تو لگسی نا۔ ٹائم لگسی، لیکن بجلی الحمدللہ۔ اگے جلنے آں، آزاد خان صاحب کل آئے سن، انہاں ملاقات کرنے لازمی، انہاں نی شاپ ہے، تو اتھے جلنے آں، پھر انشاءاللہ اتھے جی۔ ویورز، جڑا ڈڈیال بازار ہے، تقریباً بند ہے، بند اس طریقے نال جڑی ٹریفک سی نا، وہ بالکل بحال کوئی نہیں۔ میں تساں دسنا وا، یہ سو تکنے اسے روڈ مکمل ہے جڑی ساری بند ہے، بس پیدل بندے اچ جائی سکنے۔ اتھا اساں موٹر سائیکل آندا آ اور اتھا اساں کھلائی اڑیا ہوا ہے۔ نعمان بھائی، کیا دسنا چاہسو؟ اے بند ہے، کھجل ہوئی گئی، موٹر سائیکل او کھلایا، ہن پیدل ہی جساں اگے۔ چل شکر ہے، اے تے کھلے آنا، لیکن موٹر سائیکل سب ادھر کھڑا۔ جی، جی، جی۔ جلنے آں پیدل، اگے دادا خان صاحب نی دکاناں پر۔ تے مزید فل ویڈیو میں نا ایک اور نیکسٹ ولاگ اساں بناساں ڈڈیال۔ کوئی مسئلہ کیا خیال ہے؟ میں نا اج دو دو ولاگ، ترے دو بنائی دیو۔ صورتحال اس نے وچ فل سے دسو۔ سو جی جناب، فائنلی بازار کھلی گیا۔ ایسو تکنے دسو۔ اور اے جڑا ولاگ ہے نا، ٹھیک ہے، بازار بند ہونے نا، میں کل آیا سی۔ اور جیسا کہ آئی ہوپ کہ تساں تکیا ہوسی۔ ٹھیک ہے، اے جڑا سارا ہے نا کھلی گیا، لیکن اس سائیڈوں کوئی جا اساں جانا ہے اس سائیڈوں۔ لو جی جناب، جیسا کہ بازار تساں تکیا ہے اور او جڑی ویڈیو ہے نا، او میں کل لائی سی، ایک سپیشل ویڈیو، کیونکہ بازار بند سی۔ باقی واپس آئی چکے ہیں اور موٹر سائیکل دئی گئے ساں اساں۔ اور اس ٹائم جی نمبر پلیٹ ہے نا، ایک منٹ دسو جی۔ ٹھیک ہے، اے چیک کرنے، اے اپرو جناب لواسو، ٹھیک ہے نا، اے سٹیکر لگیا ہوا ہے، اے لوائی تے پھر لاسن، پھر لاسن دا انشاءاللہ لک دستی ہے کہ کیہ جی بننی پئی ہے، ٹھیک ہے۔ اے ریڈ ہوسی نے، اے بلیک ہوسی۔ انشاءاللہ تکنے سو جڑی پلیٹ ہے انیس سکواڈ، جو چینل نا آیا نا، لگی گیا ہوا ہے، تے کیہ جا لگنا وا؟ ماشاءاللہ، سوہنی لگنی ہے۔ ٹھیک لگنا۔ میں آنا تساں کمال کری ہویا۔ بالکل۔ جتھوں گزرساں نا، لوگ تکسن نا۔ خاص کری ساڑے جڑے فین ہیں، او لازمی فین ہونا، پہچانی گئے سن کہ واقعی انیس سکواڈ نال جائی رہے۔ جائی رہے، موٹر سائیکل فین فالوئنگ کافی ملتی ہے۔ بالکل۔ اچھا کہ میں سٹارٹنگ وچ دسیا سی نعمان بھائی نے انشاءاللہ ایک دو گلاں لازمی کرنیاں۔ شادی نے پتہ نہیں کیڑیاں گلاں کرساں۔ شادی متعلق کتھوں کری رہے اور کدوں ہے، ٹھیک ہے، انشاءاللہ دساں۔ فائنلی اس ٹائم موجود ہاں مہاجر کالونی، بالکل نیو ٹاؤن نے کول۔ کیا نام سونا جناب؟ ٹھیک ہو، خیریت ہے نا؟ انہاں نی شاپ ہے، باقی نعمان صاحب ساڑے نال موجود ہیں۔ مین آج نی ویڈیو بنانے نا مقصد بھی یہ سی کہ اے تاں خیر ویورز کی میں جے نہیں دسیا، لیکن انہاں سارا کچھ دسی اوڑیا ہے۔ اے سچی گل دساں، شرمان ہیں۔ کیا خیال ہے؟ میں بہت زیادہ۔ انشاءاللہ اے بھی جلد دسی اوڑسن ساریاں ڈیٹیلاں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ پوچھنا اے آ کہ تساں جڑی شادی کری رہے ہو، پاکستان نوں کری رہے ہو یا انگلینڈ توں؟ پاکستان۔ پاکستان توں۔ تے کیا وجہ انگلینڈ توں کیوں نہ کری رہے؟ نہیں، پاکستان اتھا موج ہے، اتھا زندگی مزے دی ہے، بالکل۔ کم کرنے ساں، میں سارا کم کرساں۔ بالکل، شادی نا میں ولاگ لایا نا، اس دھیاڑے یقین کرو اتنیاں می کالاں آئیاں کہ نعمان کدوں شادی کری رہیا ہے۔ انہاں دو ترے سوال سن میں پوچھنا چاہنا کہ اگے اچھا۔ میں ہن ظاہر ہے پرسنلی اتنیاں کالاں اتنیاں، میں نمبر تے اپنا پر دتے آ، اس وجہ تو۔ بالکل۔ میں دسیا وی سی کہ کالاں میں کافی آئی رہیاں۔ سو ظاہر ہے جیڑی آڈینس ہے میں تکنی ہونی ہے۔ ہاں۔ دوا نمبر کہ شادی کدوں کری رہے ہو؟ ذرا انگیجمنٹ ہوئی ہے، انگیجمنٹ ہوئی ہے کوئی؟ انگیجمنٹ ہوئی ہے۔ انگیجمنٹ ہوئی ہے؟ بہت جلد۔ بہت جلد جناب۔ اے تھوڑا آئیڈیا دئی اوڑو نے۔ مطلب جلد، جلد، مطلب بہت جلدی۔ بہت جلدی۔ اگے حساب لائی کنو کہ بہت جلدی کتنا ہونا ہے۔ ٹھیک ہے، باقی یوٹیوبراں تو پہلے۔ ہاں، ایڈا لما چوڑا سسٹم نہیں کرنا، تو سمپل، ویری، ویری سمپل۔ ٹھیک، جلدی انشاءاللہ، انشاءاللہ۔ اے جناب بہت جلد انشاءاللہ ولاگنگ سٹارٹ کرسن باقاعدہ شادی نی۔ کیا خیال ہے؟ انشاءاللہ۔ تے اس نے وچ تساں لازمی نی تکنا ہوئے تے شادی نی جیڑی اگے سیریز ہن، پورے ولاگ ہن، انشاءاللہ اپلوڈ کرسن۔ باقی آج نا ولاگ جس طرح کہ تساں دسیا آ، موٹر سائیکل ماشاءاللہ تکنے ہوسو۔ اے تاں خیر نعمان صاحب نا۔ ہاں، او ساڑا۔ ٹھیک ہے۔ اور اگین میں اس نی لک کرائی ہونا۔ ماشاءاللہ، اے تساں سارے آنا، اے میں نہ آنا کہ ماڑا آ، اے ماڑی آڈینس نا آ، ٹھیک ہے، اے موٹر سائیکل۔ اے تکنے ہوسو، چینل ناں لکھیا آ، جیڑا ساڑا اپنا فیملی چینل ہے، انیس سکواڈ اس نا ناں، اس نے بعد ایک ہے، ٹھیک ہے، تھوڑا بہت ایسا کم کرایا، پیپر جیڑا سی، او لوایا ہوا ہے، اے تھوڑا تھوڑا سا دسنا سی۔ ماشاءاللہ، زبردست ہوئی ہے۔ صحیح ہوئی گیا نا؟ ٹھیک ہے۔ سیفٹی ہوئی ہے اس نا۔ جی، جی۔ مطلب، اے پیپر وغیرہ لائے نا، اے انہاں جگہ، تو خراب نہیں ہونا آ رہا۔ یہ گل ہے، یہ گل ہے۔ باقی اج نا ولاگ امید کرنا کہ تساں انجوائے کیتا ہوسی، اساں ڈڈیال گئے ساں اور ملنے آں اک نویں ویڈیو وچ، اک نویں ولاگ وچ۔ اپنا بہت سارا خیال رکھے اور اساں دعاواں وچ یاد رکھے۔ اللہ سوہنے حوالے۔